السلام علیکم ورحمۃ اللہ، الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ گپ بوگا ات نمازانی وقت و فرصتانی۔ ادا چونایا باب وقت العصر گیں، لیکن چند دیگر روایتی ہم مان بابتا، بلے اے روایت، اے حدیث تہا کہ ابی برزۃ الاسلمی راوی انت، و وتی یک شاگردی جستاں جواب دیگا ایں نماز بابتا، اے چونکہ مکمل تریں، پمشا اے حدیث من در چنگا۔ سیار بن سلامہ، اے واجہ پت و چک تابعی انت۔ قال دخلت انا و ابی علی ابی برزۃ الاسلمی، ما واجہ ابی برزہ اسلمی خدمتا شتیں کہ اے واجہ صحابی ات۔ فقال له ابی کیف کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصلی المکتوبہ۔ اور ما منی ابا جان جست کو واجہ را کہ حضرت جی، بارے مارا اے بگوش گوں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرضیں نمازانا چہ پیم ونت، یعنی وقت و وقت ترتیب چون ات؟ فقال کان یصلی الہجیر۔ ہجیر یعنی ظہر نماز۔ پدا اے واجہ ابی برزہ رضی اللہ عنہ پدا وت گوشی، التی تدعونها الاولی، ہمے نماز کہ شما اشرا اولی نماز قرار دئے۔ اشرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کدین ونت؟ حین تدحض الشمس، روچ کہ لیٹت، یعنی نیمروچ خلاصی و زوال ہمے مختصرکیں مدت و رند وقت داخل ہے۔ ہمے وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ظہر نماز ونت۔ اے بوت ظہر۔ نو پدا چہ ظہر ءَ و پیشیم کہ ما شما بلوچی ہم گوشیں، پیشیمی ہم گوشنت، لہتے جاہاں پیشینی ہم گوشنت۔ شاید کہ آ لحاظ ءَ اگہ بچارے شرتریں، صافتریں جملہ پیشین ہے۔ ویصلی العصر، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عصر نماز وان چی حالت ءَ؟ ثم يرجع احدنا الى رحله في اقصى المدينة۔ شہر آخری، آخری کنڈا، یعنی مدینہ منورہ آخری، آخری کنڈا دور کہ مئے ہنکین و جاگہ اتاں، ما نماز عصر ونت و برتر شتیں ہما وتی ہنکین و جاہاں، ہمے حالتا کہ والشمس حیہ، روچ بالکل ہست و برابر ات۔ یعنی ہنچت کہ شر گندگ بوت روچ۔ یکے نہ گوشن برز دیگر و یکے گوشن جہل دیگر، مئے شمئے بلوچی اصطلاح، یعنی جہل دیگر، تاکہ ما چہ ادا پشتینیں وتی جاہا، ہم نہ کہ آ وقتی پیادگا روگ و آیگ آمد۔